السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَيُّ الْفَرِيقَيْنِ خَيْرٌ مَقَامًا وَأَحْسَنُ نَدِيًّا۔ وَكَمْ أَهْلَكْنَا قَبْلَهُمْ مِنْ قَرْنٍ هُمْ أَحْسَنُ أَثَاثًا وَرِئْيًا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ میر و منگہیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ۔ اے بیچارگیں مشرک و کافر و اے مخلوق عجیب۔ انگت ہم ہما سلسلہ ہست۔ انگت ہم وقتی کہ اسلام دعوت دیگ ببیت، مردم ہزار و یک اعتراض و ایراد و مذاق و تواضع و ریشند۔ وقتی کہ وانگ ببیت، ایشانی سرا اللہ فرمان کن، آیاتنا بینات، من اللہ ہما آیت و نشانی کہ آ تلپچ و تالانیناں گیشتگیں ہبراں۔ انچیں گپ کہ آیانی یقین و باور کنگ آسان و آیانی نہ منگ گران انت۔ قال الذين كفروا للذين آمنوا، وقتی کہ ای گیشناک و تلپچ و تالانیں آیت آیانی دیما بیان کنگ بوتاں، گڑا گوشت ہما کساں کہ کفرش گچین کرتت پہ ایمان واہنداں، پہ مومناں، کافراں مومنانا گوشت، ای الفریقین خیر مقاما و احسن ندیا۔ شما مزنیں ٹہلی کنگا ئے کہ ما چوشیں، مارا جنتی ہست، مارا فردوس اعلی ہست و فلانے۔ آ ہبراں بل، ادا پچا کہ من ای الفریقین خیر مقاما، کہ شما و شما ای گل و گروہاں پہ جاہ و ہنکین، پہ وتی دیوان و مجلس و پہ وتی راجی و سرداری و بادشاہی ءَ کئے شرترے؟ تئیں بلال کہ ترا ہچی نے، یا من نعوذ باللہ ابو جہل کہ منا ہرچی ہا، کئے شرترے چہ ما و چہ شما؟ یا اے خبرا پہ اے نیتے ہم گوشتش کہ گڑا آخرت ءَ کئی جاہ و نپاد و ہنکین شرتر بی، چہ کہ قرآن کریم ءِ تہا اے اشارہ ہم ہست کہ یک کافرے آ ہمے گوشیت۔ دیمے آیتانی تہا اے بحث و گپ کیت۔ و دگہ جاہے ہم قرآن کریم ءِ تہا ہست ہمے ہبر کہ یک کافر گوشی کہ من وقتی کہ پاد کنگ باں، گڑا منا شرترین چیز رسی، من اودا ہم ہمے پیم وژنود و وشحال باں۔ نوں گوشتش کہ گڑا کئے شرتر پہ ملک و مال و میتگ و راج و قوم و دیوان و درگاہ و نام و توار، کئے شرترین چہ ما و شما؟ اللہ فرمان کہ آرا تو بل کہ کئے شرترے، اے بچار کہ کم اہلکنا قبلہم من قرن، چہ اشان و پیسر چینکدر دہر و زمانگ و قرن و قوم و راج اتگاں، ہمیشانی پیمیں کہ آئین انجام و نتیجہ تباہی۔ اے گپ بل کہ ہنو شما چہ مقامی سرا ئے۔ چہ شام ءَ بگر تا یمن ءَ شمئے نام و شمئے توار و شمئے تجارت و شمئے بیم و ڈاہ و عزت و احترام ایں۔ بلے اے بچارے کہ چہ شما پیسر راج و قومانی تہا اے پیمیں مردم بوتگاں کہ ہمے کارش کرتگ کہ شما کنگا ئے، یعنی پیغمبر نہ منگ۔ گڑا آیانی حال چی نہ؟ اشی بچارے، آرا بچارے۔ کم اہلکنا قبلهم من قرن، چنکدر راج و قوم بوتگن کہ اللہ فرمانے کہ من آیان ہلاک و برباد کرتا۔ هم احسن اثاثا ورئیا، کہ آ راج و قوم چہ اے واجکاران و چہ اے بیچارگیں وت گلا و وت گند و وت ساڑایاں باز بہترین جاہ و ہنکینانی سرا بوتگاں، بہترین مکان و بہترین تحت و کرسی و بہترین فرنیچر و صوفہ و زرگوپتیں تحت و بالشت و پشتی و فلان و فلان بوتگاں۔ یعنی و انسانی کہ مالی بہ بی، ہستی بہ بی، وشیں روزی بوا، وشیں وراک برسیت، وشیں پوشاک پوشیت، وشیں وسائل کارمرز کن، اتپناک بیت۔ ورئیا، پہ ساز و سامان ہم چہ شما شرتر اتاں، پہ جلوہ و براہ ہم چہ شما شرتر اتاں۔ کجا؟ قوم عاد کجیں؟ قوم ثمود کجیں؟ فرعونی کجا؟ اے مچار کہ مرچی شما وشحال ترے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ دست ہور۔ اے بچارے کہ شمے راہ روکانی انجام و عاقبت چی؟ ہمایانی کہ شما آیانی دم داشتا، فرعونی و امثال آیانی۔ اے چیزا بزانت کہ شمارا تباہی درپیشیں اگر اللہ و اللہ رسول راہ و راہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.